بنی جرحم اومد قطعی آمیخته شد. حضرت اسماعیل ایبنشو زن گرفت. بعدی 100 سالها و 1000 سالها بنی جرحم آیسته آیسته ضعیف شدن. حکومت ای دست اینو بنی خزاعه گرفتگی بود. حکومت در دست بنی خزاعه بود. یک نفر از قریش از بنی کنانه با نام قصی ابن کلاب دختری یگانه سردار قبیله بنی خزاعه حلیل خزاعی را میگیره. او دخترک نامش حباب بود است. میگیره ای همون 2 فرزند میآورد. بسیار فرزندای با غیرت و با ناموس. این خسرش هم میبینه که آدم خوب های ارزنده های دیگه. این سردار قبیله بود. تمام وظیفه و منصبای کعبه شریفه را در دست همین میته. کلیت کعبه را، بیرق برداری را بیرق در دستش میته. چاه زمزم در اختیارش میمونه. قصی پیش ای مردنش در بعضی روایات 3 فرزند داره. نه که قول صحیح ترش 2 فرزند داشته است. پسر کلانیش عبدالدار نام داره و پسر دیگیش عبدالمناف. گرفت کلید در دست عبدالدار داد، کلید بیرقه و چاه زمزم کاروانهایی را که کاروانسراهایی را که برای حاجی را قبول کردن و گسیل کردن آماده کردن اینا را در دست عبدالمناف داد. از عبدالمناف اینا را هاشم به میراث گرفت. بعدی هاشم پسرش عبدالمطلب صاحب شد میاره، بابای پیغمبر صلی الله علیه و سلم. همون شب و روزا این وظیفه رفاده و سقایه حاجی‌ها یعنی چاه زمزم همون کاروانسراها در اختیار عباس بوده است، اما که پیامبر صلی الله علیه و سلم. کودک‌هایی که از پیشاب تنقیسی میکشند و تیز پیشاب میکنند، پس این مشکلی هست. با شما شفافرما سیستیت اونوریوز رو توصیه میدهد که شما میتوانید این مشکلی رو حل کنید. سلام علیکم برادرها. بسیاری شما برای پیگمنتاسیا یعنی برای کسل پوست پیچیدگی درست رقم که پیگمنت و پریزوس و هندوستانی ان شاء الله 100% کفالت داره. مرحمت زنگ زنید به همه شهرها دسترسی میکنید. اما کلید در پسر کلانی هم قصی ابن کلاب بود در دست عبدالدار. اونو را هم تا پشت به پشت اومدن. همون شب روزا در دست همین عثمان ابن طلحه ابن ابی طلحه بود است. یا شخصی که دشمن خونی پیغمبر حساب میخورد. این دعوا داشت که من باید قصاص خونی بگیرم، قصاص بگیرم از مسلمانان. در جنگ احد 9 نفر خش تبارای نزدیکترینش کشته شده بود از طرف مسلمانان. پدرش کشتن، 4 عمکش کشتن، 4 عمک بچه‌ش کشته بودن. این همین دشمنی سرسخت‌ترین یک. گفتن کلید دست همو ای. حضرت گفت فیرودش کنید. حضرت عباس بسیار میخواست که همین کلید هم بگیره، صاحب شود. برای همون سراسیمه اومد خونه عثمان گفت کلید تی. گفت برای چی؟ گفت حضرت صلی الله علیه و سلم فرموده است. گفت مادام رسول الله صلی الله علیه و سلم میفرماد در دست خودش میتام. این عثمان مشرک ایال ایمان آورده است. وقتی اومد نزد خانه کعبه حضرت قدر التفاتش نکرد. گفت کلید تی ای دستش گرفت. اینم دیگه امید شکند. هم تا سرکش خم اومد به خونه شد. با خودش با اندیشه کرد که خدا را شکر بگو که ولی حبست نکردن، مجازاتت نکردن، اتوی دشمنی هیچی نگفتن، همین خیلی دولت های اگه دیگه او کلیتت را نشانه میتن. حضرت داخل خونه کعبه در اومد. 2 رکعت نماز خوند از در خونه کعبه. حضرت بلال و حضرت علی از قفاش اقتدا کردند. روایت حضرت بلال میگه پیغمبر خدا صلی الله علیه و سلم 2 ستم ای طرف دست راستش مونده بود، 1 ستم ای طرف دست چپ در همو بین ایستاد نماز خوند. ما قفاش خوندیم. برآمد حضرت میگه در کعبه را محکم کرد. حضرت عباس اومد یا رسول الله کلید تبتیم. این بسیار مایل داشت که همه وظیفه را تا یک لخ بگیره در دستش. که حضرت گفت عثمان کجا شد؟ گفتم برفت. گفت همون عثمان را صدا کنید. حضرت عباس گفت یا رسول الله اون مشرک های کلید در همون مشرک میتی. گفت این امانت های امانت به صاحبش برگردوندن در کار. ای دستش گرفتم در دستش. حضرت گفت الحمدلله این کعبه خونه الله ما های این مشرکا دیگه حق ندارن در اینجا. برای چی در اومیتی؟ گفت او یه رگی مردی داره. فهمیدسته؟ حضرت گفت که او یه رگی مردی داره. اگر چنده که مشرک های نکی مرد های ولی بعضا همی زندگی در میبینی یک آدم دزدای راه زنه یکی یه مردی داره. یعنی آدمی نمیشی در این بدبخت های یه رگی مردی داره. این رگی مردی دیگه چی های؟ اگر رگی مردیش پیغمبر کجا فهمید که رگی مردی داره؟
همون زمانی که مسلمانان هجرت میکردن به مدینه منوره از مکه، ابو سلمه رضی الله تعالی عنه را قصد سفر کرد. زنش سلمه را در شتر سوار کرد، همراه کودکش میخواست به مدینه برود. که بنی مخزوم اومدن سری راهش گرفتن، گفتن کجای میره برو، این زنک ای قبیله ما ای عشیره ما ای، اینا ما اجازه نمیدیم ببری. کشیدن آوردن به جای خچونه. وقتی بنی زهره که آگاه شد یا قرص کرد اومدن گفتن این کودک ما ای، کودک مالی پدر ای. زدن بیچاره زنک ای دستش تیفش هم گرفتن. دیگه خودش موند از ایش ای شوهر محجور، ایش فرزند ای دستش گرفت. همین روز تو میگه گریه میکرد است بیچاره. بعد کسی را دلش میسوزه میگه همین زنک در چی قدر جور میکنه، آخه مادام پیش شوش میروه اجازتش بدین بروه. بخیر گفتن که جای میره بره. زنکی به غیرت اومد شتر گرفته، شتری ابو سلمه رضی الله تعالی عنه را اومد نزد بنی زهره، گفت مرا اجازه دادن پیش شوهرم میرم، بچه ما بتینم. بچه‌ش دادنش. در همین شتر سوار شده حرکت کرد. در همین تنعیم رسید، موضعی که ولی مسجد بیبی عایشه مادر مونایکو او وقتی جون نوآباد به دست، او تنعیم از مکه مکرمه جدا بود، ولی دیگه شهر کلون شده است که چسبیده. در همینجا همین عثمان ابن طلحه ابن ابی طلحه را او میخره، از شکار اومده است. او مردک شکارچی بود، میبرماده است، 1 هفته و 2 هفته در هم دشت و کوه شکار میکرده، ولی خونش نه اومده است. اینا میبینم میگه خواهر کجا میره به وقتی؟ میگه مدینه منوره. برای چی؟ نزد شوهرم. ای قومی تو خیلی ترا اجازت دادن یک مشتی پر خود تنها در این راه پرمشقت، اوخی این راه پرای راهزنه، پرای حیوانی در رنده، دویم در بلوی شتر نمیره کو، مگرم برای قضای حاجت بفروی، برای خراخری بفروی، برای استراحت بفروی. اوی 10 روزه راه از برای خدا چخل دل ایو شده است که ترا تنها سر دادیم. بجای خواهرم باشی گفته مهاری شتر گرفته حرکت کرد. اینم 10 روز آورد استش. سلمه بعدم به حضرت صلی الله علیه و سلم همین قصه را کرد. ای شتر میگن با درجه دور میرفت که دیگه چشمرس نمیدیدمش. میگم وقتی همه آماده میشیدم خلاص خروج ما میخوردم، مقصد انا نمازو ما میخوندم، بالای شتر دکی میشیشتم، میگه ای دور صدا میکرد که آماده شدی؟ میگفتم بله. با می اومد میگم مهاری شتر میگیرید. همین خیال 10 روز به مدینه را بردش. در نزدیکی قبا رسیدن، با گفت که همجا شوهر تقاطی مسلمانان میوی، ما همجا بگردم که اگه دشمنان و اسیر نگیرن. همین حضرت شنیده بود. اینا ببینه یا مشرکی یا کاری خیر کرده است، ببینه در یاد حضرت صلی الله علیه و سلم همین کارش بوده است. گفت او یک رگی مردی داره. الله اکبر. عثمان رفتن صدا کردن. عثمان ترسیده اومد که حضرت گفت یا عثمان کلیت بگی. حیران شد، گفت چیکارش کنم؟ او گفت نگهش بدار، نگهبانای کلید خانه خدا شماه بنی عبدالدار، اینا من دادم امانت در صاحبش گرداندم. گرنگ به خونهش اومد و خدای بزرگ هدایتش کرد. این مرد کرد. ببینه عادتا هم مردا زود هدایت می اومد. خدا بگیره اینو مرد همین صدقه هدایت کنه. بخد اندیشه کرد که آخی خدا جان تا بگیره که اگر در جای محمد تو میشیدی ای 100 جانش یک جانش از اینها نمیدادی. هیچ نگفت، حبست نکرد. با بالای همه ای از همه چیزی قیمت بهاترین دنیا کلید خانه خدا را در دست داده است. ای نامرد تو کجا میگریزی؟ ای کی میگریزی؟ غسل کرد اومد در نزد خانه کعبه، نزد حضرت صلی الله علیه و سلم. اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله گفته در حلقه صحابه پیامبر صلی الله علیه و سلم داخل شد. انا عثمان ابن طلحه ابن ابی طلحه به هدایت خداوند مسلمان شد. با چه مسلمانه؟ صحابی پیامبر صلی الله علیه و سلم که عقیده اهل سنت و الجماعه همی است که تمام اولیاء الله دنیا را اگر جمع کنیم خاک پای کمترین صحابه پیامبر صلی الله علیه و سلم نمیشود. این مرتبه و منزلت. سبحان الله. اگه تصور کنه که اینقدر ما یا تاریخی با شرافت داریم، اینقدر تاریخی بزرگ داریم، همیو را در پیش فرزندان و در خونه و قصه کنیم، تصور میکنه که هم کودک چی کودک کلان میشود. از خوردی قسم به الله اگر کودک به محبت خدا و پیغمبر کلان کنی هیچ کس او را گمراه کرده نمیتونه. این یقینیه.
ҳами хишти аввал агар дуруст гузошти ӯ бино то охира дигар рост мерава, ӯро ҳеч ки каж намекунад. барои ҳамин ин масъалае ки мо ҷашн мегирем, не ҷашн намегирем, аммо охир таърихи исломай, таърихи бошарафи пайғамбар саллаллоҳу алайҳи васалламай. дар назди фарзандо бояд ҳамира мо қисса кунем ку, фарзандоро огоҳ кунем ку сухани падар албатта дар кӯдак таъсир дорад. падар чӣ корае набоша барои фарзанди хича авторитетай. ина бибин пир шидаем шастаем волирам яке худо раҳмат кунад падар ма ина хеле гуфта буде, раҳмати ина хеле гуфта буде, ҳамида ёд мо мемона. аз барои савоб ҳамиёро бигем, бисёр муҳимай, бисёр лозимай. шукрона кунем, шукрона кардан дар кор. намонад ба исьён касе дар гарав ки дорад чунин саиде пешрав. худо раҳмат кунад, шайх саъдиро ба ваҷд омадааст, мега шабе барнишаст аз малак баргузашт, шабе барнишаст аз фалак даргузашт, ба тамкини ҷоҳ аз малак даргузашт. чунон гарм дар тиҳи қурбат биронд ки дар сидра ҷибрил аз ӯ боз монд. ҳазрат мегӯяд вақте ки буроқа мегӯяд ки тозон дар қоба қавсайн нигоҳ мекунад ки ҷибрил алайҳиссалом дар поён мондааст. баъду гуфт солори байтулҳаром ки ай ҳомили ваҳй бартар хиром, ча дар дӯстӣ мухлисам ёфтӣ, инонам зи суҳбат чаро тофтӣ. мега ба ҳазрати ҷибрил муроҷиат кард ки ё ҷибрил охи ту дӯсту рафиқи мани, ҳамсафари маи, барои чӣ қафо мезанӣ, ҳаракат ки биё. бигуфто ки бартар маҷолам намонд, бимондам ки нерӯи болам намонд. агар як сариму фаротар парам, фуруғи таҷаллӣ бисӯзад. ё расулаллоҳ гуфт ман дар ҳаётам аз ҳамиҷа болотар биромадагӣ нестам. агар ҳамин як қадами дига боло биром, нури таҷаллии парвардигор ҳамин 600 қанат ба об мекунад. ман дига иҷозат надорам болотар биромадан. ҳазрат пайғамбар иморо ба ҷоҳое расон ки ҳеҷ махлуқи аллоҳ на дидааст на рафтааст. худо раҳмат кунад ҳамин низоми ганҷавира ба як ифтихор мега муҳаммад дидаву мусо шунида кай бувад монанди дида. агар мусо шунида бошад муҳаммад саллаллоҳу алайҳи васалам дидааст. албатта дар масъалаи ин ки пайғамбар саллаллоҳу алайҳи васалам оё зоти поки яктои парвардигора дидааст ё надидааст, иҷа дигар масъала аст. дар иҷа қавли соҳобаҳои пайғамбар дар умум, қавли тамоми бузургои ислом ҳамин аст ки ҳазрат надидааст, яъне ба чишми сар надидааст. фақат ҳамин ҳазрати абдуллоҳ ибни аббос иддао мекард ки раоҳу марратайн, ду маротиба худоро дидааст. аммо дар саҳиҳи муслим, дар саҳиҳтарин китоб дар паҳлӯи саҳиҳи бухорӣ омадааст, ҳазрати абузари ғифорӣ мега суол карда пайғамбара ки ё расулаллоҳ ҳар раайта раббак, ай ҳабиби худо парвардигорта дидӣ дар шаби меъроҷ? мега ҳазрат гуфт раайту нуран, як нуреро дидам, яъне ҳиҷоби аллоҳ нурай, ман ҳамун нурро дидам. ва дар ривояти дига омадааст ки нурун анно ароҳ, яъне ҳиҷоби аллоҳ нурай, ӯро чӣ хел мебинӣ? як афтобе ки махлуқай нур дора, ай шиддати нур дидаш наметунӣ, яъне ранги ҳамин қирси мо вория қирсай. аллоҳеро ки ҳиҷобаш нурай, ӯро чӣ хел дида мешавад? аммо низоми ганҷавӣ ҳамун қавли ибни аббоса гирифтааст, ба як ифтихор мега муҳаммад дидаву мусо шунида кай бувад монанди дида.